الرجولة فينا مش بالكلام، رجالة أصلي مش تقليد، التربية عندنا قبل العلام، واسأل على رجالة الصعيد. كلمتنا زي الطلقة الآلي، وانصحبنا ما انصحب إلا ابن الأصول الغالي. علمنا أبويا إن طول ما دراعي موجود أجيب حقي ولو من الأسود. ولادنا فاتوا في الحديد، لغاب العرف والتقاليد. خليك راجل كد كلمتك، والأهلك ظهر وسند، واغلب الناس بحكمتك، تهابك كبار البلد. لو سبت أخوك للديب ياكله، لما يجوع الديب ساعتها مش هيلاقي غيرك. الخوف لو بان في عينيك الكلاب هتنبح عليك. اللي يلعب بالنار مصيرها تحرقه، واللي يعادي الدنيا في بحورها تغرقه. اللي شاف نار الدنيا لازم هيشوف جنة الآخرة. في الدنيا ياما هتقابل، فاعمل الخير وما تستناش مقابل. رائد عادل، محافظة أسيوط. خلص الكلام.